السلام علیکم، میں راشد لطیف، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل راشد سرائیکی۔ امید ہے تساں سارے خیر خیریت نال ہوسو۔ جیڑھے ساݙے چینل تے نویں نویں وے، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، نال بیل آئیکن گھنٹی کوں دبا ݙیو تاکہ ساݙی ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچدی رہے۔ تاں ہݨ کریندے پئے اساں ویڈیو شروع۔ فی الحال میں اتھاں کھوہ تے آیا اپݨے اتھاں رقبے تے، جتھاں گھاہ اساں راہی پئے ہاسے۔ تاں گھاہ نظر آندا پیا سی جو پاݨی لیندا۔ پچھلی ویڈیو جا کونی ݙٹھو تاں ݙیکھ سڳدے، تاں اتھاں سین ݙتے میں گھاہ دا وی آئی پی سین آیا، تاں تساں ݙیکھ سڳدے اتھیں ونڄ کے ویڈیو چ۔ تاں اتھاں چکر چکر لاوݨ آیا ودا سے، گھاہ کپݨا ہئی کیونکہ چکڑ وغیرہ ہے تاں حالے کپی نہیں سڳدا۔ تاں ولا ہݨ اساں کپینے سے، ولا واپسی ویلے وینے سے۔ اڄ تہاکوں ہک ایجھی چیز ݙکھاوݨ چاہنا کہ تساں کݙہیں ݙٹھی نہ ہوسی۔ تاں ݙلدے پاسے انہیں تے تہاکوں چیز ݙل کے میں ݙکھینا۔ او چیز کیا ہے، کیش ہے، او تساں ݙل کے اتھائیں ول ݙکھیسوں۔ تہاکوں میں ݙسینا نہیں فی الحال، تاں اتھائیں ویسو، اتھائیں ونڄ کے ݙیکھسو کیش ہے۔ اتنا تہاکوں میں گیس لا ݙینا کہ مطلب جیڑھے فقیر اور غریب لوگ بݨی پئے نا، انہاں دے درمیان وچ ہوندن۔ مثال دے طور تے جیویں گھر ہی سمجھو ہک، تہاکوں ݙل کے او ݙکھینا۔ جیڑھا او گھر بݨیا کھڑے، او کہیں فقیر، کہیں غریب دا نہیں، چنڳے خاصے بندے دا۔ ٹریکٹر ہن، گاڑیاں ہن، انہاں دے موٹر سائیکل وغیرہ، بہت ساری چیزاں، زمین ہن، تاں او خود او چیز بݨائی پئن۔ تے کیونکہ او کجھ عرصے کیتے بݨیندے رہندن نا، یعنی کہ 2 مہینے کیتے یا مہینہ کیتے بݨیندے رہندن، اتھاں ہی ٻہندے رہندن، تاں بݨائی پئن۔ تاں ݙل کے تہاکوں ݙکھینا، تے کیا تہاکوں چنڳی لڳی یا کونا۔ اے او کوٹھی ہوئے جیڑھی تاں تہاکوں میں آکھیا ہمی، تاں اے او مکان بݨیا پئے۔ انہیں کولوں پتہ کیتے سے جو کیوں بݨائی پئے وے، تاں کیڑھی وجہ کنوں بݨائی پئے وے۔ انہیں آکھیا اساں ایں وجہ کنوں بݨائی پئے سے، ایمرجنسی وجہ کنوں۔ اساں فی الحال بازار ولا واپسی ول ڳئے سے، تاں زبیر ہے پیپ چائی ودے ایݙا سارا۔ اے او جیڑھے سولر سسٹم لڳدے پئن نا، انہاں دا پیپ ہے، چائی ویندے تے او اتھاں لیسی، پیٹر چلیسی سولر سسٹم والے۔ تے چائی ویندے موٹر سائیکل تے لݙیا کھڑے، تساں آپ ݙیکھ سڳدے موٹر سائیکل تے ٻہوں ولا وزنی ہے، بھاری ہے۔ تے چائی ویندے لݙیا ویندے۔ تے ایندے نال میں تھیا ویندا نال تاکہ کتھیں ڈھاوے شاوے نہ۔ فائنلی ویور سارے کم کار مکا کے ولا واپسی ول آسے فارم تے۔ تساں ݙیہدے پئے سو ٻیلی مال کوں ݙونا ودے، زبیر ہوندا ٻیلی آئے پئے۔ تو مال کوں ݙونا پئے۔ تے ٻیلی کولوں آئے سے کوئی اساں چلو گپ شپ لینے سے ایندے نال۔ تے اتھاں جلے ان پہنچے سے تے او آکھے میں مال کوں ݙوہ گھندا، ولا بعد ہی گپ شپ کرینے سے۔ کتنے ٹائم تک وے ݙوہ گھنسیں مال کوں؟ 15 منٹ۔ او تے وے 15-20 منٹ لڳ ویسن، تاں ولا ݙوہ گھندے سے 15-20 منٹ تک انشاءاللہ اساں اوندے نال گپ شپ کریسوں۔ تے وݙی وی آئی پی گپ شپ لینے، اگر کہیں لاوݨی ہووے تاں اتھاں کراڑ والے کھوہ تے لڳا ہووے تاں وݙی مزے دی گپ شپ ہوندی ہے۔ اساں فی الحال ولا شہر واپسی ول آئے سے، شہر اتھاں کم کار ہے، کم کار کرݨ آئے سے۔ اساں آئے سے آصف بھائی دی دکان تے، تاں اتھاں آصف اپݨا او ڈیک چلائی ٻیٹھے، سپیکر نواں گھنے تاں سپیکر ݙکھینے سے۔ تاں تساں کمنٹ ݙسݨے کہ سپیکر دی کتنی قیمت ہے۔ اس میکوں قیمت ݙسی ٻیٹھے 2000 روپے دا سپیکر گھنے، میکوں نہیں لڳدا 2000 دا ہوسی، میکوں ایویں لڳدا شاید مہانگا ہوسی۔ میرے سامݨے تے ایویں آکھی ٻیٹھے 2000 روپے دا۔ تاں تہاکوں سپیکر ݙے ݙکھینا۔ ہاں، آواز چلاواں۔ ہاں۔ اے والا سپیکر لاتا ڳیا۔ اے سپیکر گھنے تاں تساں ݙسݨے کتنے دا ہے، ایندی کیا قیمت ہے۔ میں تاں اے آکھدا پئے 2000 روپے دا ہے۔ اے ہک اپݨا ناں دا وی گانا بݨائی تے تہاکوں او گانا سݨویندے سے۔ تاں اے ہݨ اپݨا گانا چلا پئے، گانا چلا۔ ویر آصف، آصف ویرے تیرے لئی۔ او یاری لانی آ تے ویر آصف نال لا۔ اوکھے ویلے آواز ماری، نبھا کے وکھائے گا۔ اے ہݨ پتہ اے عادت ہے، اوکھے ویلے آواز ماری جو میں آ ویساں ٹائم تے۔ میکوں نہیں لڳدا اے آ ویسی ٹائم تے۔ توں آ ویسیں ٹائم تے؟ بالکل آ ویساں۔ اچھا، چلو ٹھیک ہے، ولا اوکھے ویلے آواز مریسوں تے ٹائم تے آندا نہیں آندا۔ میں کیمرہ آف کر کے کوئی سوال کراں ݙے تے مریندے نہیں، میں ولا تہاکوں ویڈیو ݙسیساں۔ کیمرہ آف کر کے آکھیں میں نہیں مریندا پیا، اے اوکھے ویلے تے کم نہیں آندا۔ تاں ہݨ اساں ٹردے پئے سے گھر دو واپسی۔ ثاقب بھائی تے میں ڳئے سے پاݨی بھرݨ، پاݨی بھر کے ہݨ واپسی ولی آندے سے۔ روڈ دی حالت ٻہوں بلا خراب ہے، ہک ہتھ تے موٹر سائیکل چلائی وینداں تے ولا ہک ہتھ نال موبائل نپی وینداں، جیندی وجہ کوں روڈ ٻہوں سارا خراب ہے، روڈ تے ایکسیڈنٹ وی ٻہوں سارے تھیندے پن۔ تے اساں ہݨ ولا واپسی گھر دو ولے ویندے سے۔ تاں روڈ ٻہوں سارا خراب ہے۔ ثاقب آکھے میکوں کہ میں ڈرائیونگ توں کر رہیا کہ میرے کولوں نہیں چلدا موٹر سائیکل، تاں جیندی وجہ کنوں روڈ خراب نہ ہے کہ اے نہ ہووے اساں ڈھٹھے ونڄوں۔ تے چلو ہݨ اساں ولا ونڄ کے گھر ونڄ کے تہاکوں ملدے سے سائیں، انشاءاللہ۔ سارے کم کار مکا کے فائنلی گھر واپس ول آئے سے۔ تاں بس اتھائیں کرݨے پئے سے ولاگ دا اینڈ۔ امید ہے کہ اڄ دی ویڈیو ساری تہاکوں پسند آسی۔ جے ساݙی ویڈیو تہاکوں پسند ہے تاں ساݙے چینل کوں سبسکرائب کرو، نال بیل آئیکن گھنٹی کوں دبا ݙیو تاکہ ساݙی ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچدی رہے۔ تب تک کے لیے اللہ حافظ۔